مزید اچھی ویڈیو دیکھنے کے لیے ہمارے یوٹیوب چینل اختر عبرت کو سبسکرائب کرنا نہ بھولیے گا اور گھنٹی کا بٹن دبا کر آل پر کلک کریں تاکہ مزید اچھی آنے والی نئی ویڈیو آپ سبھی کرم فرماؤں تک پہنچ سکے۔ شکریہ۔ ہوں زمانے دا۔ تساں کتھوں آئے ہو؟ اتھوں آئے ہو نا؟ ماشاءاللہ۔ یونس خان کٹھے ٻیٹھو؟ یا یونس خان۔ میں بغلانی بلوچ ہاں۔ میں چوٹی زرین دا۔ میں اپݨا یوٹیوب چینل چلائی پیا نا، تاں کر کے میں چلو اس تے جڑا میں۔